ہنگو ءَ نماز جمعہ ءِ نیام ءَ مسیت ءَ تراکے بوتگ، بازیں مردمانی ٹپی بوہگ ءِ حالے۔ پولیس ءِ ردا تراک تھانہ دو آبہ ءِ حد ءُ بند ءِ مسیت ءَ بوتگ، یک مردمے بیران بوہگ ءِ حال دیما پیداکی۔ ڈی پی او ہنگو ءَ تراک جمعہ ءِ نماز ءِ خطبہ ءِ نیام ءَ بوتگ، تراک مسیت ءِ تہا بوتگ، ایشی ءَ پد سیکیورٹی فورسز ءَ دمگ انگر کتگ ءُ پٹ ءُ پول بندات کتگ۔ پولیس ءِ ردا تراک ءِ سبب ءَ مسیت ءِ چھت کپتگ ءُ بانڈمان ءِ چیرا چہ دو مردم ءِ بیران بوہگ ءِ تصدیق بوتگ۔ اے دگہ ٹپیاں کشگ ءِ جہد کنگ بوہگ ءَ انت۔ ژوب ءَ سیکیورٹی فورسز ءَ پاک افغان سیمسر ءِ نزیک ءَ کاروائی کنان ءَ ٹی ٹی پی ءِ ناشرکار افغانستان ءَ چہ پاکستان ءَ آہگ ءِ کوشست بے سوب جوڑ کتگ۔ سمباز ءِ نزیک ءَ کالعدم تحریک طالبان پاکستان ءِ ناشرکار افغانستان ءَ چہ پاکستان ءِ سرزمین ءَ پترگ ءِ کوشست ءَ بوتگ انت۔ آپریشن ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءِ چار ورنا شہید، جبکہ پسہی کاروائی ءَ سے ناشرکار جنگ بوتگ۔ مستونگ تراک ءَ پد کراچی ہم ہائی الرٹ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ ایڈیشنل I جی خادم حسین رند ءَ پولیس ءِ سرجم ءَ ہائی الرٹ ءِ سرا بوہگ ءِ فرمان دیگ بوتگ۔ ایڈیشنل I جی کراچی ءِ نیمگ ءَ چہ پولیس عید میلاد النبی ءِ درگت ءَ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زورگ ءِ فرمان دیگ بوتگ۔ زانگ بہ بیت کہ مروچی مستونگ ءَ بوتگیں تراک ءَ بیران بوتگیں مردمانی کچ 40 ءَ چہ گوستگ ءُ بازیں ٹپیانی جاور نگیگ گوشگ بوہگ ءَ انت۔ سپریم کورٹ ءَ آیوکیں مقدمہانی کاز لسٹ شنگ کنگ بوتگ۔ آمید گس ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں لڑ ءِ ردا 3 اکتوبر ءَ پریکٹس اینڈ پروسیجر ایکٹ ءِ ہلاپ کیس فل کورٹ ءَ گوش دارگ بیت۔ فیول پرائز ٹیرف ایڈجسٹمنٹ ءِ ہلاپ 1000 ءَ چہ گیش درخواستانی سرا کیس 2 اکتوبر ءَ گوش دارگ باں۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ سے باسکی بنچ گوش داریت۔ جسٹس اطہر من اللہ، جسٹس امین الدین خان بنچ ءَ ہوار کنگ بوتگ انت۔ پرویز الہی ءِ بندی جاہ ءَ دارگ ءِ ہلاپ درخواست پنچ شنبے ءَ گوش دارگ بیت۔ کوئٹہ ءَ اے سی صدر تھانہ ءُ ایس پی صدر ءَ بی این پی یک وفد ءُ انجمن تاجران ءِ عہدیدار ءَ گوں گند ءُ نند کتگ۔ بی این پی ءِ نیمگ ءَ چہ شٹر ڈاؤن ہڑتال ءِ کال دیگ ءِ درگت ءَ گپ جتگ۔ ایشی ءِ سرا ضلعی انتظامیہ ءِ زہرشانی ءِ کال واتر زورگ ءِ سرا زور داتگ۔ انتظامیہ ءَ گوشتگ کہ نیزگاریں مردماں شٹر ڈاؤن ہڑتال ءَ چہ تاوان بیت، ہما کہ ہمک روچ دیہاڑی ءِ سرا کار کناں، آہانی واستہ زند گیش مشکل جوڑ کنگ مہ بیت۔ اسلام آباد ءَ چین ءِ قومی روچ ءَ چینی سفیر جیانگ ژی ڈونگ ءَ گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ چین سی پیک ءِ اپ گریڈ ورژن ءِ واستہ تیار ایں ءُ چین پاکستان ءِ ہر پڑ ءِ سیادی داروکیں دوستاں گوں کار کنگ ءِ واستہ تیار ایں۔ چینی سفیر ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہوار دیمروئی ءِ سیکیورٹی ءِ نظام گہتر کنگ ءِ واہشمند ایں۔ سی پیک ہمک گرانیں ساعت ءَ پاکستان چین ءِ دوستی ءَ دیما بارت انت۔ مستونگ ءَ مدینہ مسیت ءِ نزیک ءَ عید میلاد النبی ءِ روانک ءِ سرا تراک، تراک ءَ ڈی ایس پی مستونگ نواز گیشکوری ءَ ہوار 42 مردم بیران، بازینے ٹپی، لاش ءُ ٹپی نواب غوث بخش رئیسانی ہسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ شنگکاری ءِ اداروکی صوبائی وزیر جان اچکزئی ءَ گوشتگ کہ مستونگ تراک دل پدردیں وئیلے، دژمن بلوچستان ءِ مذہبی رواداری ءُ ایمنی ءَ تباہ کنگ لوٹاں، مستونگ ءِ تراک اوپار کنگ نہ بیت، سرکار ءِ کڈنی ءَ پد ریسکیو ٹیم ءَ چہ کوئٹہ مستونگ ءَ دیم دیگ بوتگ انت۔ طلع البدر علينا، طلع البدر علينا، طلع البدر علينا، طلع البدر علينا۔ لوگو، آواز دو سب کو، دیکھ لو قاصدِ رب کو۔ روشنی غارِ حرا کی، مل گئی پردۂ شب کو۔ بارشِ نجم و قمر ہے، آج سے حکمِ سحر ہے۔ رات کو رات نہ کہنا۔ طلع البدر علينا، طلع البدر علينا، طلع البدر علينا، طلع البدر علينا۔ سرجمیں ملک ءَ عید میلاد النبی مذہبی عقیدت ءُ احترام ءُ مذہبی جوش ءُ جذبگ ءَ گوں دارگ بوہگ ءَ اِنت۔ صوبائی دارالحکومت لاہور ءَ روچے بندات ایوب اسٹیڈیم ءَ 21 توپانی سلامی ءَ کنگ بوتگ۔ عید میلاد النبی ءِ درگت ءَ سرجمیں ملک ءَ ماڑی ءُ دگ لائٹس ءَ گوں روژنا کنگ بوتگ اَنت۔ صدر مملکت عارف علوی ءُ اداروتی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ 12 ربیع الاول ءِ درگت ءَ قوم ءُ امت مسلمہ ءَ دل ءِ جہلانکی ءَ گوں مراد بات داتگ۔ وتی کلوہ ءَ صدر مملکت ءَ گوشتگ کہ خاتم النبی ءِ ولادت باسعادت درائیں جہانانی واستہ عظیم مبارک ترین نعمتے۔ کوئٹہ ءَ ہم جشن میلاد النبی صلی اللہ علیہ وسلم جوش ءُ جذبہ ءَ گوں دارگ بوہگ ءَ اِنت۔ اے درگت ءَ شہر ءَ جلوس ہم کشگ بوہگ ءَ اِنت۔ جلوس ءِ سیکیورٹی ءِ واستہ ترندیں گامگیج زورگ بوتگ اَنت۔ موبائل فون سروسز ہم 9 بجہ چہ بند اَنت۔ نیشنل پارٹی ءَ حلقہ بندی رد کتگ اَنت۔ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ بیان دیگ بوتگ کہ سیمی رندے کہ یک ہاسیں ٹولی ءَ پائدگ دیگ بوہگ ءَ اِنت۔ خضدار ءَ پسند ءُ ناپسند ءِ بنا حلقہ بندی کنگ بوہگ ءَ اِنت۔ گورنر بلوچستان عبدالولی کاکڑ، ایڈیشنل چیف سیکرٹری بلوچستان ءُ انجمن تاجران کمیٹی پنجگور ءِ صدر فرید احمد ءِ سروکی ءَ پنجگور ءِ بیپارانی یک وفد ءَ گوں گند ءُ نند کتگ۔ پنجگور ءَ آرٹ، شکر ءُ غیر ضروری چیک پوسٹانی جیڑہ ءِ سرا زیر بحث بوتگ اَنت۔ اب یہ کہ مجھے خوشی ہے کہ سی پیک کے تحت جو پروجیکٹس بنے ہیں، اس سے ہم سب بینیفٹ لے رہے ہیں۔ ابھی جب میں رات کو آیا تو میں نے سی پیک کا روڈ استعمال کیا۔ وہی گوادر جس میں آپ 5 گھنٹے لیتے تھے، آج 1 گھنٹے میں ہم پہنچ گئے یہاں پہ، جو الحمدللہ ایک بڑی اچیومنٹ ہے۔ یہ ایک ایسا نیٹ ورک ہے جو اور ہم انشاءاللہ بڑھائیں گے، جو بالخصوص کنیکشن ہے ایرانین بارڈر کے ساتھ گوادر کا، اسی طرح جو کوئٹہ کا ہے، اس کو ہم مزید جو ہے وہ کریں گے تاکہ ہم جو انفراسٹرکچر ہے بالخصوص کمیونیکیشن کا، وہ مسئلہ حل ہو۔ تو اس پہ کافی کام ہو چکا ہے، لیکن اس کا مطلب یہ نہیں ہے کہ اور کام نہیں ہونے والا۔ بلوچستان بہت بڑا ہے، وسیع ہے اور اسکیٹرڈ پاپولیشن ہے۔ ہر گاؤں کو روڈ دینا، روڈ پہنچانا ہماری ذمہ داری ہے۔ شنگکاری اداروکی وزیر جان اچکزئی ءَ گوشتگ، سی پیک ءِ درچ ءِ بجاہیں منصوبہاں ما درست نپ چست کنگ ءَ ایں۔ من وہدے سی پیک روڈ ءِ سفر کتگ، جوانیں وڑ ءَ جوڑ کنگ بوتگ۔ سی پیک ءِ درچ ءَ جوڑ بوتگیں دگ ءَ سفر آسان کتگ۔ سی پیک ءِ درچ ءَ بازیں منصوبہانی سرا کار بوہگ ءَ اِنت۔ گورنمنٹ گرلز کالج خضدار ءِ نودربرانی ٹرانسپورٹ نہ رسگ ءِ ہلاف ءَ زہرشانی۔ نودربراں کراچی کوئٹہ مزن دگ ءِ سرا نندانک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ مزن دگ ٹریفک ءِ واستہ بند بوتگ۔ ڈپٹی کمشنر خضدار ءَ گوں سوبمندیں مذاکرات ءَ پد زہرشانی ہلاس کنگ بوتگ۔ کلات بلوچستان ءِ سارتریں دمگاں ہواریں کلات ءَ سارتی بندات بوہگ ءِ ہمراہی ءَ سوچگی دار ءِ لوٹ گیش بوتگ۔ یک من دار 1000 کلدار ءَ بگر داں 1200 کلدار ءَ بہا بوہگ ءَ اِنت۔ کلات ءَ سوئی گیس ءِ آسراتی ہم نیست اِنت۔ انتظامیہ ءَ ہر ہوئی جنگلاں دار ءِ آرگ ءَ ہم مکن کتگ۔ ایران ءِ بارڈر ءُ تیل ءِ سرا بندش ءِ سبب ءَ لکھاں مردم بے روزگار، مہلوک ءِ روزگار ءُ ایران ءِ بارڈر بندوک اَنت، بلے بارڈر بند کنگ ءُ ایرانی تیل ءِ سرا بندش ءِ سبب ءَ مہلوک شد ءُ گژناک ءِ آماچ ءُ سک باز تکانسر ءُ پریشان اَنت۔ اوستہ محمد ءَ گران نہادی ءَ چہ نیزگاریں مہلوک ءَ ہوار دہکان کار ہم تکانسر، یک نیمگ ءَ بے روزگاری ءُ دومی نیمگ ءَ اداروکی سرکار ءِ نیمگ ءَ چہ ہمک روچ شکر، آرت، تیل ءِ نہاداں گیشی بوہان اِنت۔ اے سرین پروشی گران بہائی ءَ مہلوک اثرمند کتگ اَنت۔ آہاں لوٹ کتگ کہ سرکار اے طوفان ءِ گر ءُ دار بہ کنت۔ وتی دوستاں نیشگان و گم، وتی دشمنانی بد و ستم، وتی دوستاں نیشگان و گم، وتی دشمنانی بدوستوں، چشیں قاضی کہ مبارکیں پدا مشکلیں کہ ودی بہ بی۔ آرٹس کونسل کراچی ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر مبارک قاضی ءِ یات ءَ پرسی مراگش برجم دارگ بوتگ۔ دیوان ءَ زند ءِ جتائیں پڑاں چہ سیادی داروکیں مردماں قاضی ءِ زند ءِ سرا گشتانک داتگ۔ دیوان ءِ بند ءُ بوج بلوچ شاعر وحید نور ءَ کتگ۔ وش نیوز ءِ چیئرمین ءُ نامداریں احوالکار احمد اقبال بلوچ ءَ گوشتگ کہ مبارک قاضی یک صوفی ءُ مزنیں انسانے بوتگ۔ آئی ءَ وتی شاعری ءِ وسیلہ ءَ بلوچ راج ءِ رہشونی کتگ۔ مبارک قاضی بلوچی نمیران شاعرے۔ احوالکار انور ساجدی ءَ گوشتگ کہ قاضی گلزمین ءِ شاعرے بوتگ، آئی ءِ محور بلوچ سرڈگار بوتگ۔ تربت ءَ بلوچی زبان ءِ نامدار شاعر مبارک قاضی ءِ یات ءَ ایئرپورٹ چوک ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ قاضی ءِ عکس ایر کنگ بوتگ ءُ موم بتی ہم روک کنگ بوتگ۔ ایئرپورٹ روڈ ءِ نام ءَ مبارک قاضی ءِ نام ایر کنگ بوتگ۔ مراگش ءَ شاعر، زانتکار ءُ گشتانک بہر زرتگ۔ پسنی ءِ دمگ ایرانی محلہ ءَ دکاندار ءَ ہاک روپانی سرا لٹ ءُ کٹ کتگ۔ محکمہ بلدیہ ءِ ملازماں ویل ءِ ہلاف ءَ صفائی ءِ کار داشتگ ءُ ہڑتال کتگ۔ آہاں دکاندار ءِ دزگیری ءِ واستہ پولیس ءَ درخواست داتگ ءُ لوٹ کتگ کہ ملازم زوت دزگیر کنگ بہ بیت۔ جیکب آباد ءَ دزی ءُ ڈنگی ویلانی تہا گیشی آہانی۔ تھانہ سٹی ءِ دمگ غریب آباد محلہ ءِ ہندو زالبول ءِ لوگ ءَ دزی ءِ ویل ءَ 8 تولہ طلا دزی کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ شکایت ءَ پد ویل ءِ جاہ ءَ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ ملک ءِ تہا ڈالر ءِ نہاد کم بوہگ ءَ چہ پیٹرول ءِ نہاد ءَ ہم کمی بوہگ ءِ گمان اِنت۔ 1 اکتوبر ءَ داں 15 اکتوبر ہائی اسپیڈ ڈیزل ءُ پیٹرول ءِ نہاد ءَ 5 ءَ چہ 19 کلدار فی لیٹر کمی بوت کنت۔ اداروتی مزن وزیر انوار الحق کاکڑ ہما وہد ءَ چہ اقتدار ءَ اتکگ، پیٹرول ءِ نہاد ءَ 58 کلدار 43 پیسہ ءُ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 55 کلدار 83 پیسہ گیشی بوتگ۔